ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. لاگېردىكى تۇتقۇنلارنىڭ فۇجيەن ئۆلكىسىگە يۆتكىلىپ، مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقى ئاشكارىلاندى. خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاندا مالارىيە كېسىلىنىڭ پۈتۈنلەي تۈگىگەنلىكىنى ئېلان قىلدى. دۇنيا مۇسۇلمان ئالىملار بىرلىكى ھىندىستاننى مۇسۇلمانلارغا قاراتقان ئايرىمچىلىقنى توختىتىشقا چاقىردى. ئامېرىكا دېڭىز ئارمىيىسى تىك توكنى چەكلىدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. زىمىستان تورى 23-دېكابىر كۈنى تەكشۈرۈش دوكلاتى ئېلان قىلىپ، لاگېردىكى نۇرغۇن ئۇيغۇر تۇتقۇنلىرىنىڭ خىتاينىڭ فۇجيەن ئۆلكىسىدىكى جىنجياڭ، چۈەنجۇ قاتارلىق شەھەرلەرگە يۆتكەپ كېلىنىپ، زاۋۇت كارخانىلاردا مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقىنى ئاشكارىلىدى. بۇ جايدىكى ئۇچۇر مەنبەلىرىنىڭ زىمىستان تورىغا بىلدۈرۈشىچە، بۇ ئۇيغۇر ئىشچىلىرىنىڭ ھەممىسى سابىق لاگېر تۇتقۇنلىرى ئىكەن. بىر ئۇچۇر مەنبەسى ئۇلارنىڭ لاگېردىن قويۇپ بېرىلىپلا فۇجيەنگە يۆتكەپ كېلىنگەنلىكىنى بىلدۈرگەن. ئۇ، ئەگەر بۇ ئۇيغۇرلار خىتاينىڭ باشقا ئۆلكىلىرىگە بېرىپ ئىشلەشنى رەت قىلسا، لاگېرغا قايتۇرۇلۇپ كېتىلىدىغانلىقىنى ئىلگىرى سۈرگەن. بۇ ئۇچۇر مەنبەسىنىڭ قەيت قىلىشىچە، ئۇيغۇرلارنىڭ باشقا ئۆلكىلەرگە يۆتكەپ ئاپىرىلىشىدىكى مەقسەت ئۇلارنى ئىسلام دىنى ۋە ئاتالمىش ئەسەبىيلىكتىن خالىي قىلىپ، ئۇلارنىڭ تېزرەك خىتايلىشىشىنى ئىشقا ئاشۇرۇش ئىكەن. دوكلاتتا ئىچكىرىدىكى بۇ ئۇيغۇرلارنىڭ نازارەت ئاستىدا ياشايدىغانلىقى، ئۇلارنىڭ دىنىي ئىبادىتى چەكلىنىپ، ئۇلارغا ۋەتەنپەرۋەرلىك، قانۇن-تۈزۈم ۋە خىتاي تىلى ئۆگىتىلىدىغانلىقى، ئۇلارنىڭ ھەر دۈشەنبە كۈنى بايراق چىقىرىش مۇراسىمىغا قاتنىشىدىغانلىقى، مۇراسىمنى ساقچىلارنىڭ نازارەت قىلىدىغانلىقىنى تەكىتلىگەن. يەنە ساقچىلارنىڭ ھەمراھلىقىدا تۇرۇشلۇق يېزا-سەھرالارغا بېرىپ، خىتاينىڭ بۇتخانىلىرىدا مەجبۇرىي ئۇيغۇرچە ناخشا-ئۇسسۇل ئورۇنلايدىكەن. بىر ئۇيغۇر ئىشچى زىمىستان تورىنىڭ خادىمىغا بەرگەن ئۇچۇرىدا ساقچىلارنىڭ دائىم ياتاق ۋە يانفونلىرىنى تەكشۈرۈپ تۇرىدىغانلىقىنى، ئۇيغۇر ئىشچىلىرىنىڭ ھەر كۈنى 13 سائەت ئىشلىسىمۇ، لېكىن ئىنتايىن ئاز مائاش بېرىلىدىغانلىقىنى، بەكمۇ چارچاپ كېتىدىغانلىقىنى، مەخپىي ئىبادەت قىلايلى دېسىمۇ ھالى قالمايدىغانلىقىنى بىلدۈرگەن. ئىگىلىنىشىچە، جېجياڭ، گۇاڭدۇڭ، جياڭشى ۋە باشقا خىتاي ئۆلكىلىرىنىڭ نۇرغۇن زاۋۇتلىرىدا ئىلگىرى لاگېرلارغا قامالغان ئۇيغۇرلارنىڭ بارلىقى، بۇنىڭدىن كېيىنمۇ يەنە تۈركۈملەپ كېلىدىغانلىقى بىلدۈرۈلگەن. بۇنىڭ ئالدىدا ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسى شۆھرەت زاكىر بايانات ئېلان قىلىپ، لاگېردىكى كۇرسانتلارنىڭ ھەممىسى ئوقۇش پۈتتۈرگەنلىكىنى ئېلان قىلغان. لېكىن كۆزەتكۈچىلەر ئۇنىڭ سۆزىنىڭ گۇمانلىق ئىكەنلىكى، لاگېردىكى بەزى تۇتقۇنلارنىڭ زاۋۇت كارخانىلارغا يۆتكەپ كېتىلگەن بولۇشى مۇمكىنلىكىنى بىلدۈرگەن ئىدى. خىتاي دائىرىلىرى ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونىدا مالارىيە كېسەللىكى ياكى ئۇيغۇر تېبابىتىدىكى بەزگەك كېسىلىنىڭ پۈتۈنلەي تۈگىگەنلىكى، يېقىنقى 19 يىل مابەينىدە ھېچقانداق كېسەللىك ئالامىتى بايقالمىغانلىقىنى ئېلان قىلغان. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ 21-دېكابىر خەۋەر قىلىشىچە، يېقىندا خىتاي دۆلەتلىك سەھىيە سالامەتلىك كومىتېتى، خىتاي دۆلەتلىك كۆچمەنلەر ئىدارىسى، خىتاي دۆلەتلىك تاموژنا ئىدارىسى قاتارلىق ئورگانلارنىڭ مۇتەخەسسىس ۋە ۋەكىللىرىدىن تەشكىل تاپقان بىر باھالاش ئۆمىكى شەرقىي تۈركىستاندا تەكشۈرۈش ئېلىپ بېرىپ، رايوندا مالارىيە ياكى بەزگەك كېسىلىنىڭ پۈتۈنلەي تۈگىگەنلىكى، مەزكۇر رايوننىڭ دۆلەت بېكىتكەن تېببىي جەھەتتىكى باھالاش ئۆلچەملىرىدىن ئۆتكەنلىكىنى جاكارلىغان. باھالاش ئۆمىكى 16-دېكابىردىن 19-دېكابىرغىچە رايوندا تەكشۈرۈش ئېلىپ بېرىپ، يۇقىرىقى خۇلاسىنى چىقارغان. نۆۋەتتە ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق دائىرىلەر يېقىنقى 19 يىلدىن بېرى رايوندا ھېچقانداق مالارىيە، يەنى بەزگەك كېسەللىك ئالامىتىنىڭ بايقالمىغانلىقىنى ئىلگىرى سۈرمەكتە. ئۇلارنىڭ خىتاي تاراتقۇلىرىدا قەيت قىلىشىچە، شەرقىي تۈركىستاندا 2011 ۋە 2019-يىلى بايقالغان 48 كېسەللىك ئالامىتى چەت ئەلگە باغلىنىشلىق ئىكەن. لېكىن كۆزەتكۈچىلەر ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق دائىرىلەرنىڭ رايوندا يۈز بەرگەن يۇقۇملۇق كېسەللىكلەرنى ئىزچىل مەخپىي تۇتۇپ كېلىۋاتقانلىقى، شۇڭا خىتاينىڭ بۇ جەھەتتىكى سانلىق مەلۇماتلىرىنىڭ ئىشەنچسىز ئىكەنلىكىنى بىلدۈرمەكتە. ئۇلارنىڭ قارىشىچە، شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر، قازاق ۋە باشقا مۇسۇلمانلارنىڭ DNA ئامبىرى قۇرۇلۇپ، 3 مىليوندىن ئارتۇق مۇسۇلماننى لاگېرلارغا قامىغان، شۇنداقلا شەرقىي تۈركىستاندا ئۇچۇر قاتتىق كونترول قىلىنىۋاتقان ھازىرقىدەك ئەھۋالدا خىتاينىڭ سانلىق مەلۇماتلىرىغا گۇمان بىلەن قارىماسلىق تېخىمۇ مۈشكۈل ئىكەن. خىتاي ھۆكۈمىتى ئىلگىرى ئومۇمىي خەلق سالامەتلىك تەكشۈرۈش نامىدا شەرقىي تۈركىستاندىكى يەرلىك خەلقلەرنىڭ قان ئەۋرىشكىسىنى يىغىپ، DNA ئۇچۇر ئامبىرى قۇرغان. ئەمما بۇ ئىشلار ئۇلارنىڭ خەۋىرىسىز ئېلىپ بېرىلغان. خىتاي تاراتقۇلىرىنىڭ ئىلگىرى سۈرۈشىچە، شەرقىي تۈركىستاندا ئەڭ ئاخىرقى قېتىملىق مالارىيە بىلەن يۇقۇملىنىش ۋەقەسى 2000-يىلى توقسۇ ناھىيەسىدە بايقالغان ئىكەن. دۇنيا مۇسۇلمان ئالىملار بىرلىكى ھىندىستان ھۆكۈمىتىنى ئالتە دىنىي گۇرۇپپىغا گىراژدانلىق يولىنى ئېچىپ، ئوخشاش سالاھىيەتتىكى مۇسۇلمان كۆچمەنلەرنى بولسا بۇنىڭ سىرتىدا قالدۇرىدىغان شەكىلدە ئۆزگەرتىلگەن گىراژدانلىق قانۇنىدىن ۋاز كېچىشكە چاقىرىق قىلدى. دۇنيا مۇسۇلمان ئالىملار بىرلىكىدىن ئېلان قىلىنغان يازما باياناتتا تالاش-تارتىشلارغا سەۋەب بولۇۋاتقان گىراژدانلىق قانۇنى مۇسۇلمانلارغا قارشى ئالاھىدە ئايرىمچىلىق قانۇنى دەپ تەرىپلەندى ۋە بۇ قانۇننىڭ يەكلەش، نەپرەت جىنايەتلىرىنىڭ يولىنى ئېچىش مۇمكىنلىكى ھەققىدە ئاگاھلاندۇرۇپ، قانۇنلۇق ھەق-ھوقۇقىنى تەلەپ قىلغان نامايىشچىلارنىڭ ئۆلتۈرۈلۈشىنى ئەيىبلىدى. دۇنيا مۇسۇلمان ئالىملار بىرلىكى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە باشقا كىشىلىك ھوقۇق ئورگانلىرىغا بۇ خەۋپلىك يۈزلىنىشكە قارشى قانۇنىي ۋە ئىقتىسادىي يوللاردىن قارشى تۇرۇش چاقىرىقى ئېلان قىلدى. ھىندىستاندا گىراژدانلىق قانۇنىغا قارشى ئۆتكۈزۈلۈۋاتقان نامايىشلاردا ساقچىلار بىلەن نامايىشچىلار ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بېرىپ، 4 كۈن ئىچىدىلا 23 كىشى جېنىدىن ئايرىلغان، 600دىن كۆپرەك كىشى نازارەتكە ئېلىنغان. شۇنىڭ بىلەن نازارەتكە ئېلىنغانلارنىڭ ئومۇمىي سانى 4000غا يەتكەن. ھىندىستاننىڭ ئوخشاش بولمىغان ئۆلكىلىرىدە 2014-يىلى 31-دېكابىردىن ئىلگىرى ھىندىستانغا كىرگەن غەيرىي مۇسۇلمان كۆچمەنلەرگە گىراژدانلىق بېرىلىشىنى ئاسانلاشتۇرىدىغان، بىراق ئوخشاش ھالەتتىكى مۇسۇلمانلار بۇنىڭ سىرتىدا قالدۇرۇلىدىغان قانۇن تەكلىپىنىڭ تەستىقلىنىشىغا قارشى 11-دېكابىردىن باشلاپ نامايىشلار ئۈزلۈكسىز داۋاملاشماقتا. ئىجرا قىلىنىشقا باشلانغان بۇ قانۇن دائىرىسىدە پاكىستان، ئافغانىستان ۋە باڭگلادېشتىن كەلگەن كۆچمەنلەر بۇددىست، سىخ، جائىن، پارسى ياكى خىرىستىيان كىملىكلىرى بىلەن ھىندىستاندا 6 يىلدىن ئارتۇق ئۇزۇن ياشاۋاتقانلىقىنى ئىسپاتلايدىغان ھۆججەتلەرنى تاپشۇرغان تەقدىردە گىراژدانلىق ھوقۇقىغا ئىگە بولالايدىغان، بىراق ئوخشاش ئەھۋالدىكى مۇسۇلمانلار بولسا بۇنىڭ سىرتىدا قالدۇرۇلىدىغان شەكىلدە گىراژدانلىق قانۇنىغا ئۆزگەرتىش كىرگۈزۈلگەن. ئامېرىكا دېڭىز ئارمىيىسى مەركىزى خىتايدا بولغان ئەپ دېتالى تىك توكنى ھۆكۈمەت تەرىپىدىن تارقىتىلىدىغان يان تېلېفونلارغا قاچىلاشنى چەكلىگەن. دېڭىز ئارمىيىسى تىك توكنىڭ خەلقئارا بىخەتەرلىكىگە تەھدىت ئېلىپ كېلىدىغانلىقىنى بىلدۈرگەن. دېڭىز ئارمىيىسىنىڭ فېيسبۇك كانىلىدا ئەسكەرلەرگە قارىتا يوللانغان يوللانمىدا ھۆكۈمەت تارقاتقان تېلېفونلاردىن تىك توك ئەپ دېتالىنى ئۆچۈرمىگەنلەرنىڭ دېڭىز ئارمىيىسىنىڭ تور بېتىگە كىرىشىنىڭ چەكلىنىدىغانلىقىنى بىلدۈرگەن. سىن كۆرۈنۈش تارقىتىدىغان ئەپ دېتالى تىك توكتىن رويتېرس خەۋەر ئاگېنتلىقى بۇ مەسىلە توغرىسىدا بايانات چىقىرىشنى تەلەپ قىلغان بولسىمۇ، جاۋاب ئالالمىغان. ئامېرىكىلىق ياشلار ئارىسىدا ناھايىتى كەڭ قوللاشقا ئېرىشكەن تىك توكقا قارىتا ئامېرىكا ھۆكۈمىتى خەلقئارا بىخەتەرلىك مەسىلىسى توغرىسىدا تەكشۈرۈش ئېلىپ بارغان. ئامېرىكا پارلامېنتىنىڭ ئەزالىرى ئەڭ تېز تارقالغان بۇ ئەپنى ئامېرىكا ئۈچۈن بىر تەھدىت ئىكەنلىكى، بۇ ئەپنىڭ خىتاي ھۆكۈمىتى بىلەن مۇناسىۋىتىنىڭ بار-يوقلۇقىنى تەكشۈرۈشنىڭ كېرەكلىكىنى تەلەپ قىلغان. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.